جي السلام عليڪم دوستو، اڄ 13 جولاء آهي ۽ 13 تاريخ اڄ اسان نڪرون پيا نيويارڪ جي لاء ورجينيا مان. ورجينيا کان وينداسين واشنگٽن ڊي سي، رستي ۾ پوندو نيو جرسي، ان کان پوء وري الڳ اسٽيٽ آهي نيويارڪ، اتي هڪ ٻه ڏينهن دوستن سان ملنداسين، گهمنداسين مختلف شيون نيويارڪ جون توهان کي به ڏيکارينداسين. پوء هاڻي هي گاڏي بس تيار آهي، اسان نڪرون پيا شعيب ڀٽو صاحب سان، جيڪو حبيب ڀٽو صاحب جو ننڍو ڀاء آهي، ۽ فرمان علي به اسان سان گڏ آهي، جيڪو بردر ان لا آهي حبيب ڀٽو صاحب جو، اهو به اسان سان گڏ آهي. علي گل ملاح هي تيار ٿي نڪري آيو آهي. علي گل، هاڻي نيويارڪ ڏانهن سفر آهي. جي بلڪل نيويارڪ. ته نيويارڪ هلنداسين، رستي ۾ اسان کي واشنگٽن به پوندو، نيو جرسي، ۽ اهو ڏسندا هلنداسين سڀئي. اڄ موسم ماشاء الله ڏاڍي سٺي آهي ۽ سج به نڪتو آهي اڄ ٿورو گهڻو، ڪڏهن سج نڪري ٿو ڪڏهن بادلن ۾ وري لڪي ٿو وڃي. سو ائين ئي چونداسين ته ڀينر سج نڪتو اونداهي ويئي، منهنجو راڻل پوتو پارسائي ويئي. سو اڄ اسان نيويارڪ وڃون پيا، سو نيويارڪ جون وري رنگينيون توهان کي ڏيکارينداسين رات جون. ظاهر آهي رات جو پڄنداسين، ڇو جو هتان ورجينيا مان تقريبن 7 ڪلاڪن جو سفر آهي باء روڊ، ۽ هن گاڏي تي وينداسين اسان. سائين جانسن ريوا را 4 هن گاڏي تي وينداسين شعيب ڀٽو صاحب سان گڏ. سو وڌيڪ توهان کي اپڊيٽ ڪندا ٿا هلون ته نيويارڪ ۾ وري ڇا آهي، اتي به ڏسنداسين هلي. في الحال ته هتي ورجينيا ۾ بيٺا آهيون. رچمنڊ شهر آهي هنن جو، ورجينيا الڳ صوبو آهي ۽ اسٽيٽ آهي جنهن جو وري ڪيپيٽل آهي هي رچمنڊ. سو تمام زبردست خوبصورت گهر ٺهيل آهن، صاف سٿرا ماشاء الله. گرينري ته آهي ئي آهي، وڻ تمام گهڻا آهن، توهان کي ڏيکاريا ڪلهه به. سو هي ڏسو، هي زبردست سيناريو آهي. سو هيڏا علي گل به آهي پنهنجي ويڊيوز ٺاهڻ ۾، ٽڪ ٽاڪ ٺاهي ٿو گهڻو ڪري ويڊيو. دوست کي چئي ٿو ته منهنجي ڪا ٽڪ ٽاڪ ٺاهي واڪ واري، ۽ ڏسوس ڳالهائيندو اچي ٿو، گهمندو اچي ٿو، موبائل به هٿ ۾ اٿس ته متان ڪوئي ڦري وڃي، پر هتي ته اهڙي ڪا ڳالهه ئي ناهي. ته توهان کي وري نيويارڪ جو به سير ڪرائينداسين. هونء ته تقريبن گهڻن ماڻهن کي ڏٺل هوندو جيڪي آمريڪا ۾ آهن، ظاهر آهي نيويارڪ ۾ آهن، پر انهن جي لاء جي اسان جا ويوئرز آهن سنڌ ۾ رهن ٿا، پاڪستان ۾ مختلف شهرن ۾ سنڌ جي، انهن کي ٻڌائيندا هلون ته نيويارڪ جو وري توهان کي الڳ ويلاگ ڏيکاريندس مان. في الحال اسان رچمنڊ مان نڪرون پيا هاڻي ورجينيا اسٽيٽ مان، ۽ وينداسين New York via Washington D C ۽ New Jersey. اهي رستي جا توهان کي پوء نظارا به ڏيکاريو. Hello, how are you? Hi. Hi, fine. Doing very good. جي دوستو، هن وقت اسان پينسلوينيا رستي ۾ پئي پيو تو اتي بيٺا آهيون ڪنهن ريسٽورنٽ تي، ڪجهه کائون پيئون ته پوء اڳتي نڪرون نيويارڪ جي لاء. ماشاء الله ڪيڏا خوبصورت ڏسو ڇوڪري هتي آهي، هتي سب وي تي بيٺا آهيون، ڪيڏو خوشي سان آدر ڀاء ڪيو هن اسان جو. Hello, hi, what can I do? چيائين ته ڇا مان ڪري سگهان ٿو توهان جي لاء، ڇا کائيندؤ؟ پوء اسان وٽ ته اتي هوٽل تي ويهندا آهيون وڃي ڪجهه کائڻ ته اتي ئي ويٺل ايندو، ها سائين ڏيو خبر ڇا کائيندؤ؟ کائڻ پيئڻ کان ارواح کڄي ويندو آهي. هتي ڏسو نه خوبصورت خوبصورت ڇوڪريون رکيون اٿئون هي سب وي تي ڪم ڪار ڪري ٿي ويچاري، ڏسو باقاعدي پنهنجي ڪم سان لڳي پئي آهي. ڪا ڳالهه ئي ناهي، مان ويڊيو ڀريان ٿو هتي. اسان هتي ڪجهه آرڊر ڪيو آهي، هاڻي اهو کائينداسين. دوست گڏ آهن، شعيب ڀٽو صاحب گڏ آ. آرڊر ٿي ويو نه سائين، پوء ڇو ٿو کڻي آياسين. ڏسو اچي ويو. هي وري سائين علي گل اردو ۾ ويلاگ ٺاهي ٿو. ڏسو نه هي شيون اچي ويون. جهٽ ٿي ويو سائين. ها نه هڪ ٻئي کي ڀريو هاڻي. منهنجا سنڌي جيڪي به اهي سنڌي ويلاگ ڏسندا، اردو به علي گل جا اردو ويلاگ ڏسندا.